بسم الله الرحمن الرحيم ربي ورب زما هب لي راك ماتا حكما پوا والحقني بالصالحين ايوزك مال راد نكانو سرا واجعل لي لسان صدق في الاخرين وغرز مال را جبد رشتیاو پرستانو کے واجعل لی اگرز مالرا من ورثت جنت النعیم د میراث والو د جنت د نعمتنا د حقدارو د جنت د نعمتنا وافر لی ابی او بخنو کی ماتا بخنو کی پلار زماتا انہو کان من الضالین یقیناً د گمراہانو نام ولا تحزنی او مرسوا کے مالرا یوم یباسون پاغر ازبانی چه پورتکی کی بخلقا یوم پاغر ازبانی لا ینفع مال ولا بنون پایدب نشور کول مال او اولاد الا من اتى الله مگر سوک چرات لیوکڑو اللہ تا بقلب سلیم پزڑ روغ باندے وازلفت الجنت و نزدی بکڑیشی جنت للمتقین دا پارد متقیانو وبرزت الجحیم او مخامخ بکڑیشی جہنم للغاوین دا پارد سرکشو وقیل لهم او بویل شدیتا اینما کنتم تعبدون چرت دیا غا چوئی تاسو عبادت کون کی من دون اللہ ما سوا دا اللہ نا حل ینصرونکم آیا استاسو امداد کولشی او ینتصرون یا بدلا غستلشی